خب دوستا، شما منتظر باشین، ما برم آینه بیرم، آسیا جان درش نشان بدم که عکس العملش چیه. ما داشتم یک آینه خو. موگه قد آینه چی قیخشک داری تو؟ قد آینه چی قیخشک داری تو، د نوربندی خو مگر شک داری تو. بیا خود خو د چیمی از مه توخ کو، اما خوبی را یک به یک داری تو. اینمیتو یک خدمه، اینمیتو یک گارسونی خوش اخلاق شما دیده بودین عزیزا خدایی؟ آقای رضا جان، ایره مو خوش اخلاق نموگی، ایره موگی دخترباز. ای غلط. شاعر موگه ما خو نیستم دخترباز. ما خو نیستم دخترباز، پنج وقت می‌خوانم نماز. تو را موگم فاطمه، سر رضا نکو ناز. مطلب گرفتی که دیوانه بانگ می‌زنه. او سال نو را که د ملبورن استرالیا وطندارا، قوما، برادرا گرفته، دو سال نو دیگه جای نمو. والله. بیخی تفند به خدا. آقای سلیمی، تو منجی بیشی آوی دان خورد کو. کسایی که روز چهارشنبه پیدا میشه، د ای دنیا زیاد میتفه، د او دنیا بسیار جایش خوب، امیتر گرم، جای عالی نصیب شی میشه. ایم شد تقریبا آماده. کیمرامین، یک دفعه بلیش بگر. 1، 2، 3. بالکل آماده خوردو شده دیگه. واو. سلام و وقت بخیر خدمت یکایک شمو دوستای عزیز. امید مونم جور، صحتمند و سر حال باشین. عزیزای دل، من در خانه شیشته بودم، یک خورده دلم تنگ شده بود. پشت همون روزایی که ما چکر رفته بودم، واقعا دلم تنگ شده. امروز دق آورده بودم، گفتم بیا یک آشپزی کنم. گل افسار ده دیستم می‌بینین دیگه، می‌خواهیم یک رقم خوراک نو پخته کنیم امروز که شاید بینی از مو افغانا یا کم نو باشه، یعنی که متفاوت یا دیفرنت باشه. امروز ما چیز پختنم؟ استر فرای پختنم. بسیار آسو مسته دیگه، بسیار دلواز مسته، مای روزه یه دیگه، امی دلتنگی ازم کم دور شنه. دلم تنگ شده، د خانه شدم، بیخی دق آورده بودم پشت امون روزایی که درو تیر میشه و تیر میشه و تیر میشه. سال نو آمد، سالها نو میشه، ماها پیر میشیم. خب، زیاد حرف نمی‌زنم یا گپ نمی‌زنم. اینجی ما اینالی گوشت اخته منم. خب، ای استه چیکن تای فلیت. تای فلیت یعنی که د استرالیا کسه یا شاید د اروپا هم میته باشه، هر پارتس مرغ جدا گیر میه، سینه‌ش جدا، رانچ جدا، مریلین فلیت، تای فلیت، اینا هر کدام شی جدا میه. تای فلیت شاید هم یک خو امی درام استیکه، چیز که میگه، چیمکه میگه د آزرگی یا د افغانی ران مرغ میگه، از او یک خورده بالایش را تای فلیت میگه. اینجا استه تندوری مساله. ای قنجقه تندوری مساله تقریبا اخته میشه، خیلی کم. ایتر نه که کباب لی را اخته کو 1 ساعت، 2 ساعت بیلو، نه، دمو لازه که اخته منی وت ایش که ایتر رنگ شی دیگه رقم بدپدر شنه. مساله یک شی رنگ شی یک رقم، یک شی دیگه رقم، یعنی که خیلی 10 دقیقه، 15 دقیقه اخته کدی، اوکی. کم مرچ سیاه، خیلی کم. نمک. باز اخته کو شور بدی. تقریبا اخته شد. کم مساله شی کمه. اینالی دیگه دیست از ما خوب مساله دره خو. اینالی ره پر مساله شی دختر عزیز خانه پر نکنه. تو خیره موشتم نکنید که چیزا شنه، خراب شنه. ای گوشت را اینتر قدی کارد ریزه ریزه میشه، البته خود آدم اگر ریزه کنه یا قصابا ره بگه بلده استر فرای ریزه کن، خورد کنه، عالی میه. اینال ما گلفز خو ره بر کنم، چینج کنم. دوستا، بلده ازی رد اونین یا پیاز سرخ بسیار خوب شی مایه، کلر شی یا امو رنگ شی بسیار دیداری خوب شی معلوم میشه، نه؟ کپسیکم سرخ، سبز یا به اصطلاح پاکستانیا شمله مرچ موگه و در ایران فلفل دورمه، در افغانستان هم شاید هموتو بگه، فلفل دورمه بگه یا اگان چیزای دیگه بگه. خود افغانستان ما خبر ندارم که اگان نامی داره یا نداره. دیگه مابین ازی کسته کپسیکم سرخ و سبز استعمال شنه، خیلی عالی مایه. منتهای ریزه ریزه قیله نکنی که وقتی پخته شد بیخی چی میشه، اینتر گم میشه قچ، اینتر کټه کټه باشه یا به اصطلاح کلان کلان یا بزرگ بزرگ. ای موشه این رقمی خیلی خوب شده، نه؟ یس. خب، ای شد قیله. اینالی برم که ایره جور کنم یا پخته کنم. اینالی تقریبا تریک شده دیگه. تقریبا نیم ساعت بعد ما ایره پخته نم که وقتی افطار میشه، نوش جان کنی با ما باشین. ایم از همو مخلفات که امرای شی میکس میشه و ایم گوشت مرغ. دوستا، از او پیش که ما آشپزی ره شروع کنم، د یاد مه آمد رفیقایی که در سوشل میدیا فعالیت می‌کنه. خیلی دوستا اینجا ما پیدا کدم، خیلی جای تک تکشان خالی. روزی شوه که اینا بیایه اینجی انشالله یا ما پیششان برم، برایشی یک دستپختی داشته باشم. اگر ای قد روغن زیتون پخته شنه، بسیار جا شی میه. روغن بسیار کم موبری، خیلی کم، یعنی که به قد روی ازی به اصطلاح یک چرب شنه، یعنی امی قدر کافیه، خیلی کم. روغن زیاد نخورین که لا چاق میشه آدم. دوستا، صحت خو آدم بسیار خیال شی بیله. ما یک آشپز هستم، امو رقم اگو کس نموگه که جانه که جهانه، جان نباشه جهان چیز کنی دیگه. همیشه وقت امی صحت خو ره بسیار خیال شی بیلین. هر چیز آدم باید نوش جان نکنه. منتها دوستا، ای کم دمی پریشر یا آتش شی کم زیاد باشه، خوب شی پخته میشه، سرخ میشه. ما همیتر اگان دفعه چرخه میشم، اگو کس بگه که آقای سروری خو ره جمع کو، چی گم ایتر فقط گیل لگک دیو. دیگه عزیزای دل، ایرم روی ازی به قد چرب شنه. دیگه از ای گوشت یک کم بریزم، یعنی که خیلی ساده، خیلی آسان. دوستای عزیز، واقعا امروز دمیتر در خانه شده، دمی قدر دلتنگ شده بودم، دیق آورده بودم. بیخی د یاد امزو رفیقایی که د سوشل میدیا رفیق شدم امرایشان، د یاد از اونا رفتم. هر یک شی بسیار محترم است برای ما. امو رقم ما عرض کردم که کم آتش اگر تیز باشه خوب شی میه. از اول شی آدم کم آتش سلو کنه، به خاطر که ما اینجا کم کم بنډار هم کنم. نه، ما ماه رمضان یا ماه روزه، عزیزای دل، شاعر چی موگه؟ هی هی. موگه دمزی یک ماه علی روزه می‌گیرم. دمزی یک ماه علی روزه می‌گیرم، قسم مخورم ما هر روزه می‌گیرم. دیگا از خاطر حورای جنت، ما از خاطر آسیه می‌گیرم. مطلب گرفتی آسیه؟ دوستا، آسیه رحیمی یک از یوتیوبرا گفته می‌تونین، جانور خیلی مقبوله. اگان دفعه که خندگک مکنه، آدم فکر نه که یک چند چقک عسل از لبای شی بیخی چقید ده زمی. دیگه بین یوتیوبرا از تمام ده نازنده، مقبول، زیبا امی آسیه رحیمیه. امروز دیدم که خود درو چی می‌کد، یک ویدیو شی دیدم درو میکاپ می‌کد، د شیشه خود توخ می‌کد، موگه قد آینه چی قیخشک داری تو؟ قد آینه چی قیخشک داری تو، د نوربندی خو مگر شک داری تو. بیا خود خو د چیمی از مه توخ کو، اما خوبی را یک به یک داری تو. مطلب گرفتی نه؟ ای خدا یار جنال دمی گپا گپا ای از گیر ما در نخره. خب، این تبال دوره. امو رقم گفتم که کم آو بر کنه عزیزای دل، بازم ای سرپوش شنه. شوخی می‌کنم، همه چیز هسته. جوس مینگو برات میارم، سرد باشه، گرم باشه، چرا. نوش جانت، شکر جانت. شاعر موگه که د خو دیدم که تو پری علی، از مری‌آباد یا بروری علی. تکرار مونم تا که غلط نگویم، از سیدآباد یا ناچاری علی. هی اگر مردما کلو عیب نگیره، چقنه تربوز بلده زردی علی. اگو رایی که خندگک مکنی، لبای تو جوزی امواری علی. اینمی تو یک خدمه، اینمی تو یک گارسونی خوش اخلاق شما دیده بودین عزیزا خدایی؟ تو دیده بودی؟ نه، ما که هیچ ندیده بودم. آقای رضا جان، ایره مو خوش اخلاق نموگی، ایره موگی دخترباز. ای غلط. شاعر موگه ما خو نیستم دخترباز. ما خو نیستم دخترباز، پنج وقت می‌خوانم نماز. تو را موگم فاطمه، سر رضا نکو ناز. مطلب گرفتی که دیوانه بانگ می‌زنه. امو رقم قصه از یوتیوبرا یا کسایی که در سوشل میدیا فعال استه، درو گفتم که بلده شی دلم تنگ شده. بین یوتیوبرا از تمام اشکمبو یا شکمبو شی کسته آقای سلیمی. اگون جایی که مرفتی، تا که نان میمد، تا مو خو درست می‌کدی، او یک دونه برگر گاه شیوا می‌کد. آقای سلیمی. او سال نو را که د ملبورن استرالیا وطندارا، قوما، برادرا گرفته، دو سال نو دیگه جای نو. بیخی تفند به خدا. امروز اینجی میله نوروز را مو گرفته بودی، او میته توخ می‌کد، با خدا دم ملبورنیا گرم بیخی مو را تفند. آقای سلیمی، تو منجی بیشی آوی دان قورت کو. کسایی که روز چهارشنبه پیدا میشه، د ای دنیا زیاد میتفه، د او دنیا بسیار جای شی خوب، امیتر گرم، جای عالی نصیب شی میشه. مطلب رو بگیر آقای سلیمی. دیگه تفیدی یا سوختی، کار کار سوی دیگه. دوستا، زمانی که آدم اگو اشپزی مونه نه، بسیار باید خوش اخلاق باشه و اگان تا ایتر شاعری ماعری کنه یا اگان آهنگ کنجره خو زمزمه کنه، بس او بسیار خوب شی میه. امو غذایی که میپزه خیلی خوب شی میه، به خاطر که امتر دل آدم شاده نه، او اموتر خوشمزه، اموتر خوب شی میه. مطلب گرفتین دیگه نه؟ ما دیر شده ویدیو جور نکدم، بخی امی تورای ما زیاد موره که ما سه بگویم کنجره شم. ایم تقریبا تیاره دیگه. او برو. خب دوستای عزیز، تقریبا ای آماده انزی مواد شده که پیاز مایه منی شی، پیازا اینتر کلان کلان، ثابت ثابت. پیاز کم از دیگه چیزا کده سخت جان دره نه. ما اول پیاز اندازم، از او بعد دیگه چیزا شی. کپسیکم شی منی ازی خام بومنه خوب شی مایه. دوستا، امو رقم گفتم که پیاز ازی ره اول انداز کنی، به خاطر پیاز کم سخت جان استه. مابین ازی دیش یا خوراک، زیادتر کسته امی کپسیکم و پیاز شی باید کم خام بومنه. خام که من مزه ازی خیلی زیاده. اینالی تقریبا اینی پیاز خامه، دیدی؟ خیره. دوستا، کیمرمین سلفه گرفته، موگه یم روغن ازی یا بوی شی کسته تقریبا موگه ده بینی مو زده. اینالی نو پیازای شی هم شد، بلی ازی کپسیکم انداز کو. یک چند دانه مرچای تلخ، اینه مرچ سوز، ای خیلی تلخه. او، ای قدر شده لی. اینیم کپسیکم شی. کپسیکم ازی تقریبا خام بومنه. اینالی اینی یک دو تا ویجک شد دیگه آماده یه. یم شد تقریبا آماده. کیمرمین یک دفعه بلی شی بگر. 1، 2، 3. بالکل آماده خوردو شده دیگه. واو. اینا توخ دینی کپسیکم ازی اینمی رقم خام باید بومنه نه؟ آشن خام من خوب مزه میده. ای شد آماده. ای بود از امروزنه آشپزی آقای سروری یا یک ویدیونی کوتاه. مم دلتنگ شدم، ده خانه شتدم، منی ازی ویدیو کم کم شوخی قنجغی یوتیوبرا کدم، خصوصا آقای سلیمی. آقای سلیمی رو مو که آزار می‌دادی، او موگفت لیگو ما روز چهارشنبه پیدا شدم. ما کسایی که روز چهارشنبه پیدا شنه، های ده جگرت نفس. دیگه جای تک تک شما دوستا خالی. دیگه امی ویدیو رو که توخ کدین، ده زیر شی کامنت کن که ما دفعه بعدی کامنت کن یا مشروم پخته کنم، مشروم یعنی خیرلی، یا فیش بریانی، یعنی که بریانی ماهی پخته کنم که شمو تا بالا شاید دور کس پخته نکده شه، یک مختلف باشه که ماه رمضان است. شمو تا که او را پخته کنین، شوهرای عزیز شمو، آورتنگو یا خوارا یا امشرای گل مه، امی شوی شمو که از کار آمد، مردکو که از کار آمد، یگانه می رقم استر فرای که ما امروز پخته کدم جور کن، امی تو لبخند زده ببرین پیش شی، بیلین که جانو امروز زیاد رندر کار کده یا خسته شده یا خشت کار کده یا از میل رفته آشپزی کده. ده وقتی اذان ده بیخ شی بیلین، یک لبخندم دین، نوش جان کنه، یک خندگک هم کنین که او از اونجی بس بلده شمو یک دنه شعر بخوانه. نگفتین که چی بخوانه. بگه هی، نکو خنده که بی خنده نوربندی، اگر خنده کنی بیخ مره کندی. مطلب بگر جانو دیوانه بم می‌زنه. اینجی ما امشرا ره گفتم، امی مردا یا آقایانم که از کار آمد، بسیار لالای ماه رمضان نسوار مسوارم سر کار نمی‌کشه دیگه. ده خانه که من اخلاق را، دایره اخلاق بسیار ده کنترل باشه. باین تایت غسل کن، قداوی گرم فل جوش که کم تر مندگی ره دور کنه. از اونجی که برشدین الکا خوب سینٹ زده، باین بشین یک طرف، متر بندار جاری باشه دیگه. هم دیگر دوست داشته باشین عزیزای دل. دنیا کوتاست، بسیار زیباست اگر در طریق شی زندگی کرد. مطلب رو بگیرین. خدا یارو. نگهدار.